مولا ہمیشہ لوک گیتوں کے لیے مشہور رہا ہے۔ درِ مولا اتنا خوبصورت ہے کہ اس کا ماحول خود بخود انسان کو شاعری کرنے پر مجبور کرتا ہے۔ چانجل لوک گیت کے بانی محمد زمان خان ڈایاں بھی مولا جہاں کا باشندہ ہے۔ وہ 1932 میں علی محمد ڈایاں کے گھر پیدا ہوئے۔ تعلیم مولا جہاں کے مدرسے میں حاصل کی اور پھر دوسرے بچوں کی طرح کاشتکاری میں اپنے والد کے ہاتھ بٹاتے رہے۔ مولا کی دو فصلیں گندم اور سکداسی چاول بہت مشہور ہے۔ زمان خان ایک فطری شاعر تھے۔ زہری کے لوک فنکار محمد عظیم جب مولا آتے اور محمد رضا کے رزمیہ گانا گاتے تو ان کے گانے سن کے زمان خان بھی ان سے متاثر ہوئے۔ جب بھی مولا میں کوئی بڑا واقعہ یا قدرتی آفت آتا تو زمان خان ضرور اپنے الفاظ میں ان واقعات کو اشعار کی شکل میں گاتا۔ جب محمد زمان خان 15 سال کے تھے تو مولا جہاں میں ژالہ باری نے چاول اور دوسری فصلوں کو تباہ کر کے رکھ دی۔ لوگوں کی پریشانی کو دیکھ کر انہوں نے ژالہ باری کی تباہی پر بھی شاعری کی، مگر زمان خان اصل میں اپنی شاعری چانجل کی وجہ سے مشہور ہوئے۔ 1950 میں نبی بخش نامی ایک شخص نے محمد زمان کے پاس موجود خوبصورت اونٹ کو چرا کر لے گئے۔ اس اونٹ کا نام زمان خان نے چانجل رکھا تھا۔ براہوئی لفظ چانجل چست و سمجھداری کے لیے استعمال ہوتا ہے۔ یہ خوبی اگر کسی انسان یا جانور میں ہو تو براہوئی لوگ اسے چانجا کہتے ہیں۔ اس کے مالک زمان خان نے چانجل کی تربیت اس طرح کی تھی کہ اس میں بہت سی خوبیاں پیدا ہوئی تھی۔ چانجل اصل میں کچھی کا خریدا ہوا اونٹ تھا۔ کچھی کے اونٹ اپنی خوبصورتی اور قد و قامت میں بہت مشہور ہے۔ زمان خان کچھی جا کر چانجل کو اس زمانے میں 350 روپے میں خریدا تھا۔ مولا ویسے بھی سبزہ اور گھاس کے لحاظ سے زرخیز تھا تو چانجل کو جنگل میں کئی دنوں تک اکیلے چھوڑتا۔ جب چانجل کو کوئی پریشانی یا تکلیف ہوتی تو وہ خود بخود گھر آ جاتا۔ جب بھی کوئی چیز اس پر لاد دی جاتی تو وہ سیدھا گھر آ جاتا۔ نبی بخش نامی شخص نے علاقے کے کچھ آدمیوں کے اکسانے پر چانجل کو چوری کر کے نواب شاہ سندھ لے گئے۔ 20 دن کے بعد پتہ چلا کہ چانجل علاقے میں نہیں ہے تو زمان خان اس کی تلاش میں مولا کے چپے چپے کی تلاشی شروع کی۔ کئی مہینوں کے بعد معلوم ہوا کہ نبی بخش چانجل کو سندھ چوری کر کے لے گئے ہیں۔ پھر سید موسیٰ شاہ کی سفارش پر علی محمد بروہی چانجل کی تلاش میں زمان خان کا بھرپور ساتھ دیا۔ 6 مہینے کی تلاش کے بعد علی محمد بروہی، صالح محمد ڈایاں نے میرپور خاص ریلوے اسٹیشن کے پاس چانجل کو دیکھ کر پہچان لیا۔ ریلوے اسٹیشن کے پاس چانجل اپنے مالکوں کو دیکھ کر گرجنے لگا تاکہ وہ ان کی توجہ حاصل کر سکے۔ چانجل کو تلاش کرنے کے لیے صالح محمد نے 700 روپے خرچ کیے تھے۔ جب نواب شاہ سے چانجل کو زمان خان اور صالح محمد واپس مولا لانے میں کامیاب ہوئے تو لوگوں نے ان دونوں کی بڑی تعریف کی۔ پھر زمان خان نے چانجل پر لمبی اور خوبصورت شاعری کی اور یہ لوک گیت مولا اور آس پاس اتنا مشہور ہوا کہ جب بھی قافلے جھالاوان سے درِ مولا ہوتے ہوئے سندھ جاتے تو چانجل کے اس مشہور گیت کو گا گا کر آگے بڑھتے۔ چانجل کو واپس لانے کے بعد 18 سال مزید وہ زندہ رہا۔ کسی اور زبان میں جانور کے لیے اتنی شاعری ہو یا نہ ہو، مگر براہوئی زبان میں اونٹ، جس کا نام اس کے مالک زمان خان نے چانجل رکھا تھا، اس کے لیے تقریباً 300 اشعار پر مشتمل شاعری کی ہے، جس کو ابھی بھی ہمارے لوک فنکار گاتے ہیں، جو کہ براہوئیوں کا اپنے جانوروں کے ساتھ محبت کے اظہار کو ظاہر کرتا ہے۔ پداوا خاص فرمائش تسنے، میر مہرجان نا فرمائش ءِ، زکریا نا فرمائش ءِ کہ چانجل نا شعر ءِ خل، مست ئنا نا شعر اسے، دا مست ئنا اسہ قصہ ءُ۔ انشاءاللہ بنوکا دوست آتے پسند برو۔ ہمو پیار خلکو۔ او جی اللہ تعالیٰ ہر کنا حال، جی اللہ تعالیٰ ہر کنا حال، پا چانجل ءِ درینے سالم آنوان، سالم احمد سازی بیتن قاضی، پا چانجل ءِ درینے ڈایا تا بھاز، چانجل ءِ درینے ڈایا بھازی، پا ہچ کنا چانجا کھبڑا خواہی، لوہ کنا چانجا کھبڑ خواہی، پا غیب نا ہیتے رب خدا چائے۔ واہ دا واہ، غلام نبی نا فرمائش ءِ۔ او چانجل نا گودی اسک پھات، چانجل نا گودی اسک پھاتی، پا ڈیہہ تیٹی تما چانجل نا یات، ڈیہہ تیٹی تما چانجل یاتی، پا لوہ کنا چانجا کھبڑا خواہی، ہچ کنا چانجا کھبڑا خواہی، پا غیب نا ہیتے رب خدا چائے۔ او نے کنگز ملک، نے کنگز باغ، نے کنگز ملک، نے کنگز باغ، پا چانجل نا خفتا کرچی نا داغ، چانجل نا خفتا کرچی داغ، پا لوہ کے کنا چانجا کھبڑا خواہی، لوہ کے کنا چانجا کھبڑا خواہی، پا غیب نا ہیتے رب خدا چائے۔ او چانجل ءِ پارے جنگل آ ہنپ، چانجل ءِ پارے جنگل ہنپ، پا جنگل آ کاسہ بندغ ءِ کنپ، بندغ ءِ کریسہ دزت ہنپ، پا دز ئنا دو آ ہرامکو سو اس، دز ئنا دو آ ہرامک سو اس، پا گند ئنا دوستی یک نیم تو اس، گند ئنا دوستی یک نیم تو اس، پا لوہ کے کنا چانجا رنگ ئنا خیسن، لوہ کے کنا چانجا رنگ ئنا خیسن، پا چانجل ءِ پٹیان اف کرین توسن۔ او چانجل ءِ خوافیر خورم، چانجل ءِ خوافیر خورم، جاری پاکل سے زلم۔ او کستے زر بھاڑی مسنے چاری، استیزن بھاڑی مسنے۔ چاری پا چانجلے خوافیر خولم جوار، چانجلے خوافیر خولم جواری پا لوکے کنا چانجا کھبڑا خواہی، لوکے کنا چانجا کھبڑ خواہی پا ڈسے تہ بنگو لوہ لنگڑ کائی، ڈسے تہ بنگو لوہ لنگڑ کائی پا لوکے کنا چانجا رنگنا خواو، لوکے کنا چانجا رنگنا ساوا پا کاٹم کہ تمتو دیر تو کیو داوے۔ چانجل نا گودی اسک ہانو، چانجل نا گودی اسک ہانو پا چانجل آ تفیر شہر اسی جوان، چانجل آ پاوہ شہر اس جوانو پا چانجل نا گودی اسک پاتی، چانجل نا گودی اسک پاتی پا ڈیہہ تیٹی تما چانجل نا یات، لوکے کنا چانجا رنگ ساوا پا کاٹم کہ تمتو دیر تو کیو داوے۔